Vive l'Algérie numide, oui, vive l'Algérie numide, vive le massinisme. Il est temps qu'on revienne à nos origines. جا الوقت باش نرجعوا للاصل نتاعنا الحقيقي وأننا نعليو كلمة نتاع le peuple numide، نتاع نوميديا، تاع الامازيغ et l'Afrique aux Africains et nous sommes des Massiniciens. مساء الخير tout le monde، salut aux auditeurs. اليوم قلنا قصرة politique. Bon، نفتتح القصرة pour 2 minutes. قريت résumé تاع واش قال شنقريحه في قيادة القوات البريه. قال لكم الجزائر عندها امكانيات والجزائر سوف ترد والجزائر في الوحدة نتاعها ترد. Bon، التعليق تاعي il est simple: اقفل فمك يا الكافي، اقفل فمك يا الكرفة، اقفل فمك يا الجايح، اقفل فمك يا الكلب، اقفل فمك يا الشومبات. L'armée a l'habitude de faire, pas de dire. يسميوها la grande silencieuse، الصامتة الكبرى. يا حمار، يا داندا، يا بغل، يا دين الرب، كيفاه قابلين؟ Bon، على بالنا بلي حاطينك ناس اكثر منك يقدروا يدوك الحبس هذا الصباح. هذه لازم تعرفوها الشعب الجزائري، شنقريحه يقدروا غدوه يدوه الحبس. Donc c'est un petit caniche، c'est un chien. وشنقريحه باش تكونوا في علمكم ما يمثلش الجيش الوطني الشعبي، الضباط نتاع الجيش الوطني الشعبي وصف الضباط والجنود. C'est un chien parce que la politique نتاع الاستعمار اللي حاكم الجزائر هي اللي تسير، que ce soit في le cabinet نتاع الرئاسه، que ce soit في l'état-major، في les hauts lieux. بصح الضباط الاخرين كاين حتى عماده والله ما عندهم علاقة بالسياسة وما على بالهمش ce qui se passe. Mais on y viendra، on y viendra بربي ان شاء الله. كي نخلقوا le parti، كي نخلقوا le parti، enfin نعاودو نحيو le parti تاعنا le FFV، نروحوا plus dans les détails، plus dans l'agressivité. تقفل فمك، ما تمثلش الجيش. ترد بقوة على من؟ على تركيا، على المروك، على اسرائيل؟ على من ترد؟ تحكي على les potentialités économiques، يعني القدرات الاقتصادية تاع الجزائر. واش دخل ربك فيها؟ رمضان رمضان، واش قودك؟ De quoi tu te mêles؟ De quoi tu te mêles، connard، sale type؟ De quoi tu te mêles، connard؟ بالعربية ما نقولهاش. Sale type يعني انسان موسخ، خامج خامج. راكم تعرفوه، vous le connaissez. نهضر مع l'armée، vous le connaissez. واش كان تعرفوه، تعرفوه بلي ما يحك ما يفك ما يصك. تعرفوه حتى كون نكلاسيوه مع البغال ما يصلحش، البغال يصك. تعرفوه كون يحطوا le terme تاع un lâche هو ي correspondre له. شنقريحه هذا il lui correspond. Bon، حنا جبهة القوى الحية، on va se battre pour une Algérie indépendante، bien sûr politiquement، parce que العنف ما يفيدش. علاش؟ لان وقت العنف راح في الستينات والاربعينات والخمسينات. Je vais te rappeler، vous êtes le premier 97 اللي عيط. Donc هذا الحمار، en fait le message تاعي s'adresse للجيش et on va se battre pour libérer l'armée nationale populaire qui deviendra l'armée républicaine، يعني الجيش الجمهوري. ما يبقاش اسمه الجيش الوطني الشعبي، يولي الجيش الجمهوري، une armée professionnelle et moderne، complètement professionnelle. Et quant à la mobilisation، on agira autrement pour le service national. Ça sera un service national obligatoire, filles et garçons, mais il sera lissé sur le cycle du lycée، sur les 3 années du lycée. المهم، المهم سبيتو parce que حبيت نسبو، parce que قريت واش قال، c'est de la connerie. ما عنده ما داك تهضر. راك تبع في البغل صالح، ما نقولش الله يرحمه، bien sûr الله يقصفو. t'es بغل كيف هو فات انت شوية قاري عليه، mais en fait عرفوا يخيروا. كيما جابوا واحد vraiment داندا واسمو تبون في بلاصة بوتفليقه، جابوا quelqu'un encore de plus mesquin que القايد قرا، حاشاكم، اسمو شنقريحه. هذه une. Les autres généraux et cetera، نقول لكم من درك عندكم 50 50. لا سلك ال système هذا après 2024 حشيتوه، بصح لا ما سلكش، les factures, vous allez les payer rubis sur ongle. Et je pèse mes mots. Vous allez، ماشي menacer ولا قال هذا ي menacer درك معناتها يغلق عليه الطريق، ولا انا ما عندي حتى طريق. انا عندي programme، fascicule يخرج même يموت رحماني. ال fascicule هذا يصرفكم، ال fascicule هذا يهزوه شباب يفهموه، ينحيو لكم عزرينكم. Donc انا le but نتاعي، je suis un idéaliste, un idéologue, un théoricien des révoltes contre le néocolonialisme. كيما بكري كانوا des théoriciens منظرين ضد الاستعمار، انا من المنظرين ضد الاستعمار الحديث والامبرياليه العالميه. Bon, ceci étant، انا خلصت، عندي un seul message اليوم. مانيش حنحكي لكم bien sûr الزيت غالي وما كانش والحليب، راكم عايشينها، والبطاطا، شنو نقول، vous vivez ça. نقول لكم خبيو ولادكم في الديار، يخرجوا يبيعوا لهم الكاشيات حدا ال lycée وال collège وفي ال CEM، راكم عايشينها. مانيش هنا باش نوصف لكم وضع عايشينه. كذلك مانيش هنا باش نقول لكم المدير الفلاني تاع الشركة الفلانية في عين الطبطب سرق وصاحبته تخرج مع ال maire وجا الكولونيل ومرت باباه. خاطيني الشيء هذا كل، خاطيني، انا ما عنديش علاقة به، ما عنديش علاقة به. انا عندي علاقة بالايديولوجيه الثوريه، ايديولوجية الثوريه، ايديولوجية ثورية ضد الاستعمار الحديث والامبرياليه. هذا هو رحماني محمد زياس، هذه جبهة القوى الحيه، هذا هو l'ordre des Massiniciens. On se bat contre le néocolonialisme, bien sûr les traîtres نتاعو، bien sûr les traîtres اللي معاه on les élimine, parce que le néocolonialisme، باش ن remplacer انايا فرنسا باردوغان كيما حب لنا débile تاع الانجليز هذاك زيطوط، كيما حابين d'autres tendances que المغرب يبول علينا، كيما عبود هشام وانور مالك ما خاطين الامر. هادو ما نروحش لهم كاع، هادو نتوعدهم بجهنم الدنيا قبل جهنم الاخره، tout simplement, si jamais on a pouvoir. Si on n'a pas pouvoir, ben الله يسهل على كل واحد. وماشي parce qu'on n'a pas pouvoir qu'on est faible aussi, parce que حنا ثاني نقدروا، كيما يقول هذاك الاغنية سمعتها تاع موح ميلانو، قال له واحد ما يكتب في صوارنا je sais pas كيفاه ونوليو bizarres. حنا ثاني نقدروا نوليو bizarres يا جماعه، باش نتفاهموا، c'est-à-dire كون ندوروها حنا ثاني مصلحة خاصة نوليو bizarres, très bizarres même. Bon, donc je commence à répondre aux questions avant de prendre un appel.